میں نندرائے نیناں کوں نانی دے کجھ قصے ہن جنہیں بے خوابی کے پاک رکھے۔ انہیں قصے وچ شہزادی ہئی جیں ݙیوے ان کے تاک رکھے۔ اوں شہزادی ہک قصے وچ ݙو گھڑے اپݨی ڈھاک رکھے۔ انہیں گھڑیاں دی چھوݨی اتے میں آ کے ہنجوں چھڑکیاں ہن۔ جݙاں ارداساں ہن جھݨکاں ہن، میں اوں ویلے وی ڄاݨدا ہم او شہزادی کوئی ٻئی کینی، او توں ہاویں۔ جݙاں بچپن وچ سݨدے ہاسے، نندرائے نیناں کوں نانی دے کجھ قصے ہن جنہیں بے خوابی کے پاک رکھے۔ انہیں قصیں وچ شہزادی ہئی جیں ݙیوے ان کے تاک رکھے۔ اوں شہزادی ہک قصے وچ ݙو گھڑے اپݨی ڈھاک رکھے۔ انہیں گھڑیاں دی چھوݨی اتے میں آ کے ہنجوں چھڑکیاں ہن۔ جݙاں ارداساں ہن جھݨکاں ہن، میں اوں ویلے وی ڄاݨدا ہم او شہزادی کوئی ٻئی کینی، او توں ہاویں۔ جݙاں بچپن وچ سݨدے ہاسے پریاں کوہسار توں لاہندیاں ہن، جھٹ کونجیں وانگوں جھیلیں تے آ ٻاہندیاں ہن۔ اساں اکھ دے تیر وی ماروں ہا تاں ساہندیاں ہن، او روٹی کینا کھاندیاں ہن، دل کھاندیاں ہن۔ واہ واہ واہ۔ او روٹی کینا کھاندیاں ہن، دل کھاندیاں ہن۔ میں اوں ویلے وی ڄاݨدا ہاں توں اپݨی مرضی تے لاہندیں، تیکوں پر جو ہن توں پھر سڳدیں، توڑے جتنا وݙا پندھ ہووے توں کر سڳدیں۔ ایہو ݙر ہوندے جو پر تاں آخر پر ہوندے، جھڑ ویندے، جیڑھا اݙدے آخر کھڑ ویندے۔ جݙاں کوئی وی کینا ڄاݨدا ہا، میں اوں ویلے وی ڄاݨدا ہم توں کھڑ ویسیں۔ مولوی کوں سبق سݨا کے میں قرآن اچ مور دے پر رکھ کے گھر ویندا ہم۔ قرآن دے پارے پارے وچ تیݙا پر لاتھے، میݙے دل اچ ہکو ݙر لاتھے، ایہو ݙر کڈھ گھن۔ پتے ہݨ توں اݙ سڳدی یا نہ، میݙا دل آہدے توں پر کڈھ گھن۔ میݙے وہم دے مݨ تے ٹھلدی ہوئی ہر ٻیڑی دا رخ تیݙے پیر دو کیوں ہوندے؟ میݙی اکھ وی تک تک تھک پئی اے۔ ہر پاسوں تیݙی مونجھ دے لکھ لکھ ککھ ایں اکھ اچ ان لڳدن۔ ٻیا کجھ میں ݙیکھ وی نئیں سڳدا، ٻیا کجھ میکوں نظر وی نئیں آندا، ٻیا کجھ ݙیکھݨ دی لوڑ ہی نئیں، تیݙا مکھ ہے پیا کوئی تھوڑ ہی نئیں۔ واہ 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 واہ۔ میݙے وہم دی مݨ تے ٹھلدی ہوئی ہر ٻیڑی دا رخ تیݙے پیر دو کیوں ہوندے؟ میݙی اکھ وی تک تک تھک پئی اے، ہر پاسوں تیݙی مونجھ دے لکھ لکھ ککھ ایں اکھ اچ ان لڳدن۔ ٻیا کجھ میکوں نظر وی نئیں آندا، ٻیا کجھ میں ݙیکھ وی نئیں سڳدا، ٻیا کجھ ݙیکھݨ دی لوڑ ہی نئیں۔ تیݙا مکھ ہے پیا کوئی تھوڑ ہی نئیں۔ تیݙی ٻانہہ ٻانہہ ٻیلی ہے میݙی، اے مونجھ سہیلی ہے میݙی۔ اے ڳل کہیں اڄ یا کل دی نئیں، کہیں صدیاں دی نئیں، کہیں پل دی نئیں۔ ایں مونجھ میݙی اجداد دی جین اچ سفر کیتے، جیویں مارکو پولو یورپ کے جاپان تے چین اچ سفر کیتے۔ جیڑھے کوئی دا لفظ وی کائنا ہا، میں اوں ویلے وی ڄاݨدا ہم او کوئی توں ہے۔ جیڑھے کوئی دا لفظ وی کائنا ہا، ماشاءاللہ۔ جیڑھے کوئی دا لفظ وی کائنا ہا، میں اوں ویلے وی ڄاݨدا ہم او کوئی توں ہے۔ او کوئی تے کیا، ہر کوئی توں ہے۔ میݙا سیپ وی توں، میݙی سوئی توں ہے۔ میݙی پائل توں، میݙی ونگ وی توں، میں کے دور وی توں، میݙے سنگ وی توں۔ میں بے رنگ دا ہر رنگ وی توں، برہوں دا جیڑھا نانگ لڑے، اوندی زہر وی توں، اوندا ݙنگ وی توں۔ بھائی واہ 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 واہ۔ میݙی آہ ہیویں، میݙی چیک ہیویں، توڑے دور ہیویں، نزدیک ہیویں۔ ایہو سوچ کے خوش تھی کے مرساں، میݙی خیر ہے، بس توں ٹھیک ہیویں۔ بھائی واہ۔ جیڑھے فاتح ہن ایں دنیا دے، تیݙے در توں سب کھسوا آندن۔ جیڑھے سݨ وی نئیں سڳدے، فون اچ تیݙیاں آوازاں بھروا آندن۔ بھائی واہ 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 واہ۔ جیڑھے فاتح ہن ایں دنیا دے، تیݙے در توں سب کھسوا آندن۔ جیڑھے سݨ وی نئیں سڳدے، فون اچ تیݙیاں آوازاں بھروا آندن۔ ہک ڳالھ کراں، ویران اسمان آباد کرݨ تیکوں ݙا آندن۔ بھائی واہ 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 واہ۔